اللہ پاکیں بخشندہ مہربانیں نام ءَ۔ واجہ القصہ۔ نی شما خدا خیر بدن، حاضری کدے قصہ شروع بی انشاءاللہ۔ شروع کن چنڈے جنین شپی منی کلا ما ہمدا جتا علامت ہمدا گرے۔ اگہ علامت مئے پشتا دیما نبیتا، منی کلا ہمدے علامت یو۔ چوکہ چہ ہو۔ ہمدا چہ کہ رسن دول پاد نہ، دول پادا ہمے گرد پادا گوشن سرا مان ترنا گردنا۔ ہمے جاگہ ءَ کہ علامت ما ایر کتا۔ چونکہ گوشی واجہ القصہ۔ چونکہ گوشی چہ کشگا صاحب کتاب شعرے گوشی، عمر امیہ گوشت، اے جہانگیر، تا اے زمان پرچے تو آئی نکشت؟ آ زمانہ پہلوان ءَ گوشت، باز قوتوں کت، لوٹنتوں آئی ءَ بکشوں، لیکن نہ تونتوں۔ شی تا در نرسد وعدہ ہر کار کہ ہست، سودت ندہد یاری ہر یار کہ ہست۔ چونکہ چہ کشگا دول پادانیگا ما پارگ بیتیں، دست حالی بیتیں، کشتی ءَ گوشی گڑا سوار بیتیں نشتیں، بہ طرف سرندیپ روانہ بیتیں، حرکتیں کو۔ جہان پہلوان بہ گوں لشکرا در گسہ توکا بیتگا، گسہ توکا بیتگ کہ ملاہانی گوشت پہلواناں خاطر جم بدارے کہ لشکر بہ سلامت بعد چہ چند روچ بہ کوہ سرندیپ رسیتیں۔ بعد بہ امیرا عرض، بعد چہ آئیا امیرا گوشت، گوں امیرا گوشتی، اے جہانگیر، در اے کوہ قدمگاہ آدم صفی اللہ ہستیں۔ پرود کائے زیارت کنے پہلواناں، پہلوانا گوں جملہ یاراں پرود اتکاں ہما کوہا، برز کوہ رپتاں، تماشائے کت۔ ناگہاں دیتے کہ حجرہ پر چہ جواہرا پیدائے کت۔ جست کو کہ اے جواہراں بہ چے ادا ایر کتگاں، دانگہ تک داشتگ انت۔ ملاہاں گوشت، اے جواہراں حضرت سلیمان پیغمبر ئیگاں۔ عمر امیہ گوشت، پرچیا اے جواہراں خرچ نہ کنے؟ گوشت، ہر کہ یک دانے چہ اے جواہراں بزیری، ہما ساعت در اے حجرہ بندگ بی۔ بہ اطمینان، بہ امتحان عمر امیہ یک دانگ جواہر چست کو، در جواہر حجرہ دروازگ بندگ بی۔ بند بو حجرہ، ہما اتاق کوٹی دروازگ بند بی۔ و مجاوراں گوشت، شپ در ادا شیراں و گرگاں کاینت، اگر کسے ادا شپا بمانی، تکہ تکہ کننت ہمے گرک و شیراں۔ امیر حمزہ گوشت، اے عمر امیہ، نادانی مکن۔ عمر امیہ گوشت، شما بروئے بہ رب کعبہ، تا من میراثا چہ حضرت سلیمان مگروں نہ تروں۔ امیر حمزہ باز ترت، عمر امیہ ہمودا منت، ہما کوہ سرا۔ تا شپ بیت۔ شپ بیت، در وابا دیتی، درے چہ آسمانا پچ بیت۔ درے چہ آسمانا پچ بیت و چار تخت چہ آسمانا پہ چیرا اتکاں۔ ہر تختی سرا یک پرشتہ نشتگا۔ عمر امیہ نزدیک تخت اول رست، جست کو، اے پرشتہ تو کئے؟ آ شخصا گوشت، من و آدم صفی اللہ، پیغمبر خدا۔ عمر امیہ گوشت، دست پہ دامنا گپت و گوشتی، دست دامنی گے، گوشتی، بابا، منا میراث بدے۔ آدما گوشت، در پلان درچکا زنبیل لونجانے، آئیا بزیر، برو۔ بہ ہر نیتے کہ در آئیا دست ایر بکنے، چہ ہمودا جنس پہ تو ورگی ڈنا کئیتیں۔ عمر امیہ خوشحال بین۔ عمر امیہ نزدیک تخت دومی ءَ رپت۔ جستی کو، اے پرشتہ تو کئے؟ آ شخصا گوشت، من و حضرت ابراہیم علیہ السلام۔ عمر امیہ گوشت، اے بابا، من در دین تو قدم من جنگوں، پرچیا منا چیزے بدے۔ بعد چہ آئیا واجہ ابراہیم علیہ السلام گوشت، اے فرزند، من ترا اے ہنر داتہ کہ راہ 40 روچا در یک روچے بروئے، مقابل تو ہچ کس نتونتیں کہ راہ بروتیں۔ تو ہچبر در راہ روگا پشتا نمانے و خستہ کوفتہ نبئے، دم نبرئے، خستہ نبئے۔ پس عمر امیہ وشی نزدیک تخت سیمی رپت۔ گوشتی، اے پرشتہ، تو کئے؟ آ پیرا گوشت، من و اسماعیل علیہ السلام۔ عمر امیہ گوشت، اے پیغمبر، بحق امیر حمزہ کہ فرزند شمئے ہستیں، من پیک خاندان شما ہستوں، منا چیزے بدے۔ اسماعیل علیہ السلام گوشت، حضرت اسماعیل گوشت کہ در اے کوہ یا توبرے، توبرہ من نزانوں واجہاں چوشی، یا توبرے ہستیں کہ چہ پوست آئیے پسے۔ پسے ہو، پسا چہ اڈ بیتہ کہ خدای تعالی منا چہ بہشتا یا ہدیہ دیم داتہ۔ آ توبرہ بہ تو بخشتگوں۔ بہ ہر صورتے کہ تو بلوٹے، چہ برکت آ توبرہ آ صورت تو بئے۔ کسے ترا پجا نیاری۔ 360 زبان تو گوشے، 360 زبان تو بلد بئے۔ پس عمر امیہ نزدیک تخت چارم رپت۔ جستی کو، اے پرشتہ خصال، تو کئے؟ آئیا گوشت، من حضرت سلیمان بن داؤد علیہ السلام ہستوں۔ عمر امیہ گوشت، اے پیغمبر خدا، چہ جہتے کہ اے جواہران در اے مقام شپ من منتگوں، جان وتی داتہ و جان دئیگ واسطہ وتی حاضر بیتگوں، اختیاروں کتہ۔ سلیمان گوشت، اے عمر امیہ، جواہراں من بہ تو بخشتگاں۔ عمر امیہ چہ وابا آگاہ بی۔ گندی تیں یک بوئے وشیں مشک بو ما آئیگیں۔ گوشی، اے واب رحمانی ہستیں یا شیطانی؟ بہ صورت پیغمبران ہچبر شیطان نئیتیں۔ در ہما حالا پاد کہ روتیں زنبیلا حضرت آدم زیری و توبلہ ہم، ہما توبرہ ہم کہ ہستیں، آئی ہم گریتیں۔ گریتیں وتی کرا کاریتی۔ ہمے پیما روتیں در وابا گندی دیتگ تی روتیں چو روچ روشنیں۔ امیر حمزہ گوں یاراں گوشی، بیائے تا حال عمر امیہ در بگیجیں، آیا مرتا یا زندگیں؟ او تماماں کوہ سرا کاینتیں۔ عمر امیہ وتارا بہ لباس یک پیرمردے کتہ، درویش پیما۔ امیر حمزہ آئیا پجا نیاری، جست کن، اے پیر، عمر امیہ دوشی ہمدا بیتہ، آئی تو ندیتہ؟ عمر امیہ کندی و آ صورتا وتیگا ترینی۔ امیر حمزہ حیران بی، جست کن، اے دوست، اے چو ہنری چہ کجا حاصل کو؟ عمر امیہ تمام قصہ وابیگا گوشی۔ عمر مہدی گوشی، اے مسکرہ، اگہ چو ہستیں، یک ضیافتے بدے تا طعامے ما خوراک سیریں بوریں، یعنی خوراک ما را بوریں۔ عمر امیہ گوشی، بنندے۔ تمام یاران نندن۔ عمر امیہ چندان طعام ڈنا کاری، چہ ہما چیا چے خوراک ڈنا کاری کہ تمام گردان عرب و مجاوران ورنتیں، بلکہ سیر بیاں۔ انگا ہم خوراک باقی مانی۔ مجاوران گوشن، چنچو مدت ہستیں کہ ما زنبیل ادا گندیں، بلے چیں کرامتی چہ آئیا ما ندیتہ۔ امیر حمزہ گوشی، اے مجاوران، بہ رخصت پیغمبر، ہچ چیز نہ بیتن، بے رخصت پیغمبر ہچ چی نہ بیت۔ پس چہ اودا چیرا کاینتن، من کشتی ء ننداں، بادباناں کشتی ء کشاں و راہ سرندیب ء پیش گرنتن۔ سیمی روچا من کرا دریا ء رساں۔ در کرا دریا ء اگاں پہلوانے بیتہ، ہما دریا ء کرا ہمودا کہ آئیا پورا شکل گوشنتیں، گوں 50,000 سوارا آئی چہ جانب لندہور حاکم بیتہ، ہما دریائے جزیرہ، ہما جزیرہ کرا سکو ہمودا حاکمیں، ہمیں پورا شکل حاکمیں و 50,000 سپاہی گونے ہمودا نگہبانی کہ ہر کئی اسکلہ کئیتے بگریتی۔ و چہ جانب لندہور ہمودا حاکم بیتہ۔ ہر کشتی کہ اودا کئیتیں، چہ آئی ء چہ باج گریتیں و باج چہ آئی ء طلب کنتیں۔ بقول ہما ما ہنی گوشن گمرک، گمرک چہ آئی ء گریتیں واجہ۔ ہنی مئے ملک از کن گمرکی گوشن نا، باج گری۔ نی ہمشن واجہ ہمیں پیما وقت کہ عمر امیہ اشان کہ گندی گوشی، چشاں ہو کجا مرستگ تو واجہ قصہ مزن بی من کہ نہ انگا مزن نہ۔ عمر امیہ او کشتی کہ ہر کشتی کہ گوشی بگندی چاہیے باج گری۔ 50,000 ہم سپاہی گون بی۔ ہم پیما کشتی نشتگاں کہ سوداگری کجا من رستگ؟ امیر حمزہ گوشی، او، کجا من رستگ؟ او۔ یہ واب گوشت سب کن دروغ نہ، حقیقتاں۔ عمر امیہ گوشی، اشاں، عمر امیہ گوشی، اشاں سوداگراں نیستاں۔ اے جہان پہلوان داماد، داماد شاہ ہپت کشور نوشیروان بن قباد امیر حمزہ ہستیں کہ بہ گرگا لندہور ء آتکا و ہماہاں خیر گوشی بہ پورا شکل ہمے ہبرا رسینا، پورا شکل سوار بیت تو ڈنا کئے۔ نزدیک جہان پہلوان رسی، چون لشکر آئیگا گندی، یاراں وتیگاں گوشی کہ سوار بئے۔ پس چہ آئیا سپاں واجہ آرائش کنہ پہ جنگ واسطہ پورا شکل چو سپاں وتی واجہ سمبہینی کئیتیں۔ یک سوارے من میدان رو کہ یک سوارے سرندیپی من میدان کئے مبارز لوٹی۔ عمر امیہ امیر حمزہ ء کرا سر سجدہ کن، اجازہ لوٹی و میدان ء کئیتیں۔ سوار چون عمر امیہ ء گندی کندی و گوشیتیں، اے مسکرہ، تو پچی اتکگئے؟ عمر امیہ گوشی، نجس، نجس العین، اے نجس، بہ کشگا تئیگا ما آمادہ اوں، تو پرچے نشتگئے کہ باج بگرئے دا؟ ترا گوں کئے جنگ ء؟ پرچے؟ ہرچی دارئے بیار۔ چہ کار؟ ترا چہ کار گوں منی ہیکر ء؟ گوشی، بیا جنگ کن۔ جنگاں گوں ترا چہ کار انت؟ پس سوار سرندیپی دست بہ کمان ء بارت، یہ تیرے وتی من تیر کمان ء ایر کن۔ عمر امیہ ہما اسپر ء کاغذی ء وتی دیما کاری۔ دیما کاری و تیر آئیگا، آ و تیرا رہا کنتیں۔ عمر امیہ جستکے جن، سٹکے جن، نزدیک سر آئی رسیتیں۔ خنجرا من گردن آئی ہنچو جنتیں کہ سوار من زمینا گلتی۔ سری وجہ سری بوری۔ نی پورا شکل گوشی یک سوارے دگہ بروتیں۔ دگہ سوارے من میدان ء کئیتیں۔ عمر امیہ سنگ تراشیت و ہنچو واجہ من گردن آئیگا ہنچو جان کہ آئی چہ پشتا چہ در کئے۔ و آئی ہنچو گوشی سری برگ بی و کپی۔ بعد دگہ مبارزے طلبی۔ و دگرے دیم دے۔ عمر امیہ آئیا ہم کشیتیں۔ راوی واجہ نویسوک، کتاب نویسندہ آ زمانگا روایت کننتیں کہ 40 سوار سرندیپی عمر امیہ آن کشی۔ بعد پورا شکل وت ما میدان کئے۔ حمزہ گوشی، اے دوست، کار تو بہ ہمدا بہ اختتام رستہ، بہ آخر رستہ۔ تو باز گرد۔ ہنو من نوبت ایں۔ پس امیر حمزہ سوار خنک اسحاق رکاب ءَ وجہ در میدان ءَ کہ پورا شکل چو کہ پہلوان ءَ گندی گوشی، اے مرد، نام ءَ وتیگا بگش تا بے نام کشگ مہ بئے۔ امیر حمزہ گوشی، انا حمزہ بن عبدالمطلب۔ پورا شکل گوشی، بہ گرگا لندہور ءَ تو اتکگئے؟ پہلوان گوشی، ہئو، چونکہ منا شکایت نامہ شہباز شاہ ءَ بہ نوشیروان بن قباد ءَ رستہ۔ شاہ ءَ منا نامزد کتہ کہ بروں لندہور ءَ بستہ بہ درگاہ ءَ دربار ءَ بیاروں۔ پورا شکل گوشی، تو کہ تو کوتاہ کدی ءَ لندہور 110 گز آئی کد ایں، تو آئی ءَ چتو تونے بگرے؟ امیر حمزہ گوشی، اگہ کد منی کوتاہ ہستیں، خدا منی مزنیں۔ پورا شکل گوشی، اگر تو منا ببندے، گویا لندہور ہم تو بست۔ ہو۔ امیر حمزہ گوشی، بیار، تو چہ دارے؟ چہ مردی نشان۔ پورا شکل گرز ءَ وتی کشی پہ اسپ ءِ سرا لوٹی پہ امیر حمزہ ءَ بجنتی۔ امیر حمزہ دستا آئی ءَ ماں ہوایا گریتیں۔ دستے دگہ دراج کنتیں کمرا سرین ءَ پورا شکل گری۔ چہ پادا چہ اسپا دری کاری چہ رکابا کشیتی و اسپا آئی ءَ لگتے جن۔ اسپ واجہ دیر رو، 20 قدم دیرتر رو کپی۔ بعد پورا شکل وتی سرا دور سرا ترینی کہ مردان عالم تمام آفرین گوشنتیں۔ پس امیر حمزہ گوشی، اے سرندی بی، بگش، خدا تعالی یکے ہستیں، دین ابراہیم خلیل اللہ برحق ہستیں، وگرنہ ترا ہمے پیما پہ زمینا بجنوں کہ در خاک توکا معلوم مبے، ذرہ ذرہ ببے۔ پورا شکل اقرار کنتیں بہ وحدانیت اللہ گا۔ و پس پہلوان آئی ءَ آہستہ بہ زمین ءَ ایر کن و آئی ءَ کرا گریت و خلعتی دنت و خلق ءِ بندگی آئی ءَ در گوش ءَ دور دن گوشی۔ بعد واجہ پورا شکل امیر حمزہ ءَ در بارگاہ وتیگا بارتیں۔ شرط مہمان نوازی بجا کاری۔ مدت 40 روچ پہلوان در بارگاہ پورا شکل ءَ بہشت توکا مشغول بی۔ بعد چہ 40 روچ ءَ لشکر امیر حمزہ کہ ما پشتا بیتگاں رسنتیں۔ حمزہ باز شادمان بیتیں و سرداراں تماماں واجہ آمادہ کنتیں و مدت 4 روچ، 4 روچ دگہ بہ شادیا عیشا نوشی نندی۔ بعد چہ آئی وقت واجہ وقت شریں معین کناں، عمر امیہ خبر رسیناں کہ گستم گوں لشکر ءَ رستہ۔ عمر امیہ گوشی، پہلوانا خبر رسیناں۔ عمر امیہ گوشی، ہچ مگوشی، بلے بیتیں۔ گستم چو کہ کئیتیں و آیگا حمزہ و گوشگا پورا شکل اشکنگ حیران بی و چکاں وتی گوشی مشورت کنتیں۔ اگر نزد امیر حمزہ برویں گوں آئی صلح بکنیں بہتریں۔ چکی گوشن البتہ باید بریں۔ پس واجہ گستم در بارگاہ امیر حمزہ رسیت و امیر حمزہ خبر کنہ کہ گستم اتکہ گوں اتکہ و معذرت خواہی کنگ، یعنی عرض لوٹگیں۔ امیر رخصت داں، گستم کئیتیں امیر حمزہ واجہ پادشاہ ہمے پیما کمک و جہانگیر دیم دئیگ واسطہ دیم داتہ۔ امیر حمزہ گوشی، ہمے پیمیں کہ تو گوشے، پادشاہ بہ من ہنچو گوشہ کہ تو گوشگے۔ بہ مدت واسطہ ترے دیم داتہ۔ بعد امیر حمزہ گوشی، اے گستم، خوش اتکے، خاطر وتیگا جم دار، پہ دستا وتیگا اے دیم آدیم دست دراجی مکن۔ در بارگاہ بارتیں پہلوان وت بہ جای گستم نندی واجہ خلعتی داں۔ و گستم باز شرمندہ و شرمندہ اخلاق پہلوان بی۔ بعد چہ آئی واجہ کوچ کننتیں۔ شہر بہ شہر ہنچو رسنتیں۔ شہر بہ دگہ شہرے ہنچو حرکت کنان کنان۔ داں جای سرحد شہبال کہ بیتیں، سرحد شہبال رسنتیں۔ چونکہ اشکنت کہ امیر حمزہ اتکہ، گوں توپیاں ہدایاں گیشتریں کئیتیں دیما۔ امیر حمزہ ہم در بارگاہ وتیگا بارتی، 40 شپ و 40 روچ ما اش توکا مد مشغول بنتیں۔ بعد چہ 40 روچ امیر حمزہ چہ اودا کوچ کنت، یعنی حرکت کنت، بہ سمت سرندیب روانہ بیان، حرکت کنن واجہ۔ روانہ بینت، چو کہ در سرحد سرندیب رسنتیں، گوشن تا نامہ بہ جانب لندہور بلکن۔ عباس در برابر امیر حمزہ شروع بہ لکگا نامہ کنتیں واجہ۔ شما واجہاں دناودیشیا گوش داری، من دگہ قسمتے پہ شما جنوناں۔ سلامت باتے۔ شما گوش داری، سرگرم ببے، واب مکپے نا۔ چانو چینچو دقت ہیں؟ 22 دقت ہیں، 21 ہیں۔ چانو میں چم ضعیفاں واجہاں ببخشی، میں انا واجہاں 22 نہیں، 21 دقت و نیم ہیں۔ ہاں، 21 و نیم نہیں، ہما نزدیک ہے، سب کم 22 ہیں بگر نا۔ کم 21 دقت و 53 ثانیہ ہیں واجہ۔ ہما 50، سب کم 22 دقت ہیں بگر۔ 29 بیت واجہ شم۔ 22 برابر بیت۔ سلامت باتی واجہ۔ دناودی شما شیا گوش داری۔ من دگہ چنڈکے سگریٹ کشون رنتے، دگہ چنڈکے پہ شما سر ہم کنوں۔ یعنی جنوں پہ شما دگری نا۔ سلامت باتے، فعلاً سرگرم ہمشی بے۔ اللہ میارے، اللہ حافظ۔ شپاں شما وش و دراہ درو باتے واجہ۔ سلامت باتے۔ اللہ میارے، اللہ حافظ۔ شپ وش۔